کوئٹہ ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتہ کہ ملک ءَ گچین کاری صاف ءُ پلگاریں وڑا باں، بلے گچین کاری ءِ آسر ءِ بابت ءَ ہچ گوشت نہ کنیں۔ بلوچستان ءِ مہلوک گوشی کہ پلگاریں گچین کاری نہ بوتہ، بلے 2024 ءِ لس گچین کاری صاف ءُ پلگاریں وڑا باں۔ اداروکی مزن وزیر ءَ گوشتہ کہ اگاں ما گچین کاری مہ کنائینیں، گڑا مئے سرا بہتام بوتگ ءُ ما گچین کاری الم ءَ کنائینیں۔ الیکشن کمیشن گچین کاری ءَ منعقد کاں۔ مزن وزیر ءَ گوشتہ کہ سیاسی گل وتی ووٹرز ءَ چہ بازیں گپ کناں۔ لسبیلہ ءَ جام مقابلہ ءَ اگاں کم نامداریں مردم گچین کاری ءَ سوبمند بی، گڑا اے اجکہ گپے بی۔ اداروکی مزن وزیر ءَ گوشتہ کہ بلوچستان عوامی پارٹی ءَ الیکٹیبلز بوتہ، ایوکا نام نوک بوتہ۔ گچین کاری ءِ بندات یک نارمل پروسیسے ءُ صاف ءُ پلگاریں وڑا بی۔ گچین کاری ءِ نیاما سیکیورٹی ہم شر بی۔ انوار الحق کاکڑ ءَ گوشتہ کہ سوئی گیس ءَ چہ ایوکا بلوچستان ءَ استثنا کنگ بوتہ، مئے گورا نوکیں منصوبہانی مینڈیٹ نیست۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔